بسم اللہ الرحمن الرحیم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 1584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ سبا ءِ مستاگ، سبا ءِ مستاگ پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہماندار و ہمراہ اکبر میاں۔ پروگرام سبا ءِ مستاگ ءِ شاہی تبیں گوشداروکاں منی نیکیں واہگ، دروت و سلام سر باتاں۔ ءُ دعا انت کہ شما دائما جوڑ وش و دراہ و سلامت باتے۔ زند ءِ تہا ہچ وڑیں غم و غڑتی مگنداتے۔ دائما شات باتے، گل باتے، ءُ زند ءِ مراداں باتے، زند ءِ بہاراں باتے۔ مڑاداریں گوشداروکاں، مروچی سہ شنبہ ءِ روچ انت، سال 2023 ءِ مئی ءِ ماہ ءِ مرچی 2 تاریخ انت و ہمے رنگ ءَ اسلامی ماہ شوال ءِ 11می روچ انت۔ مئے توار اچ مدام ءِ وڑا مروچی ہم پہ شما گوانکیں موجانی سرا سر کنگ و رسینگ ءِ ذمہ واری گون انت۔ مئے تکنیکی کمکار انجینئر دوزواہ نذیر حسین بلوچ ءَ، وہدے کہ ایچ بی ٹی جوسک ءِ مزنیں ٹرانسمیٹر ءَ اے وہداں وتی ذمہ واری و ڈبہ ءَ سرجم کنگا انت۔ مئے انجینئر دوزواہ، مئے بیلی، مئے دائمی ہمراہ انجینئر محمد الیاس بلوچ۔ پروگرام سبا ءِ مستاگ ءَ ہمک سہب پہ شمئے ہاترا سمبہینیت مئے کارمستر حمید شاکر و ہمے رنگ ءَ اے پروگرامانی نگرانی کنگ ءَ انت ہمے اسٹیشن ڈائریکٹر حمید شاکر۔ ءُ وش اتک کنیں وتی ہمبلاں، وتی بیلیاں، وتی بانکیں گہاراں۔ ءُ پروگرام سبا ءِ مستاگ ءِ تہا امیت کشیں شما جوڑ وش و دراہ و سلامت ئے۔ شمئے شپ ءَ ایمنی گوستگ، نوکیں زندے ءِ تہا پترتگ ئے، داخل بوتگ ئے، گوں نوکیں واہگاں، گوں نوکیں جذبگاں، گوں نوکیں چمانی دیستگیں واب و دلانی داشتگیں مرادانی ہمراہی ءَ۔ دعا انت چو مدام ءِ وڑا مروچی ہم، پیش و گیش ءِ وڑا مروچی ہم اللہ پاک ءِ گنجیں دربار ءَ کہ اللہ پاک مئے گوں شمئے جذبگاں، جوزگاں، واہشتاں، چمانی دیستگیں واب و دلانی داشتگیں مراداں مئے جہدانی مزد و برورد ءَ مارا بدنت و سر بکنت۔ آمین ثم آمین۔ مڑاداریں گوشداروکاں، کجام یک نوکیں گلیں گوشداروکے پروگرام سبا ءِ مستاگ ءِ تہا بہر زورگ بلوٹیت، پروگرام سبا ءِ مستاگ ءِ تہا ہمگرنچ بوگ بلوٹیت، گڑا آ مارا کلہ و پیغام راہی کت کاں، 03225102744 ءِ سرا، بزاں 003225102744 ءِ سرا، و دومی نمبر 03358101825 ءِ سرا، بزاں 03358101825 ءِ سرا۔ شما اے نمبرانی سرا گوں ما نزدیکی کت کنے، وتی ہیال و لیکہاں گوں پروگرام سبا ءِ مستاگ ءَ بندوک و ہمگرنچ کت کنے۔ مڑاداریں گوشداروکاں، مرچی ما گوں شما گپ و تران کنیں۔ مئے مرچیگیں ٹاپک گوں شما بیتیں کہ جمالیات یا زیبائی ءِ ازمی و چاگردی بستار و ارزشت چی ایں؟ مرچی ما گوں شما ہبر و حال کنیں، مرچی ما گوں شما گپ و تران کنیں کہ جمالیات ءِ، بزاں زیبائی ءِ ازمی و چاگردی بستار ءِ بابت ءَ۔ اے بابت ءَ ما شمئے ہیال و لیکہاں ہم ہوار گیجگ ءِ اے جہدا کنیں، بلے بنداتا یک وشیں سوتے گوشداریں، اے وشتواریں خلیل احمد سہرابی ءِ وشیں توارا، پدا کائیں وتی بنگپ ءِ نیمگا۔ ریڈیو پاکستان تربت ءِ توار پروگرام شنگ و تالان انت، سبا ءِ مستاگ۔ پروگرام سبا ءِ مستاگ ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ مڑاداریں گوشداروکاں، نوں ما کائیں وتی بنگپ ءِ نیمگا کہ مرچیگیں مئے بنگپ ایں، مرچیگیں مئے سرحال ایں کہ جمالیات ءِ یا زیبائی ءِ ازمی و چاگردی ارزشت و بستار چی ایں؟ اے بابت ءَ ما گوں شما گپ و تران کنیں۔ اے شمئے لیکہاں ہم پروگرام سبا ءِ مستاگ ءِ تہا ہوار گیجگ ءِ جہد ءَ کنیں۔ مڑاداریں اے گوشداروکاں، جمالیات یا کہ زیبائی بنیادی رنگا فلسفہ ءِ یک انچیں تہرے، فلسفہ ءِ یک انچیں صنفے کہ اے ازم و فن ءِ حسن و ازم ءِ ہما نگدی و تنقیدی قدر و معیارانی سرا بحث و باوست کنتیں۔ زیبائی یا کہ جمالیات ءِ اصطلاح اولی رندا باؤم گارڈن نامی یک مردمے ءَ 1750 ءَ دیما آورت و کارمرز کو۔ و پدا دیما جنزان ءَ بازیں مردم ءَ اے اصطلاح ءِ سرا وتی لیکہ، وتی ہیال پدر کنان ءَ دیما آورتاں۔ پہ مثال ءِ ہبرا کانٹ ءَ ماروائی جمالیات یا زیبائی ءِ ترکیب و رہبند کارمرز کو۔ و ہمے رنگا ہیگل ءَ 1820 ءَ نوکیں معنی ءِ ہمراہی ءَ جمالیات و زیبائی وتی دابا درشان کت و دیما آورت۔ بلے ہستیں فلسفہ ءِ نزدیک ءَ زیبائی و جمالیات ہما سائنس ءَ را گوشگ بی کہ آ تخلیقی تجربہ و کتکاری، تجزیہ و چار و بچاری و چہر و شبین ءِ ہما حسن و اندریں زیبائی کہ ہستیں و آئی ءِ قدر و معیار و ارزشت ءِ سرا بحث و باوست ءِ نام گوشگ بیتیں۔ مڑاداریں گوشداروکاں، اگاں ما گپا سرا چہ بگریں، چہ تا جمالیات یا زیبائی ءِ ازمی و فنی رنگ ءَ ابید چاگردی رنگ ءَ ہم یک مزنیں ارزشت و مزنیں اہمیتے ہستیں۔ محسن بیگ زیبائی ءِ بابت ءَ، جمالیات ءِ بابت ءَ وتی لیکہاں چو دیما کاریت کہ دنیا ءِ کلیں زیبائی ہما چمانی تہا انت۔ دنیا ءِ کلیں زیبائی ہما چمانی تہا انت کہ آ کسے ءِ نیمگا پہ مہر چست بہ باں و پہ شرپ و ادب جہل بہ باں۔ دنیا ءِ کلیں زیبائی ہما چمانی تہا انت کہ آ کسے ءِ نیمگ ءَ پہ مہر چست بہ باں ءُ پہ شرپ ءُ ادب جہل بہ بنتیں۔ واجہ غنی پرواز ءَ وتی یک کارستی زبانے ءَ شررنگی ءُ زیبائی ءِ اے رنگ ءَ توسیپ ءُ درشان ءَ کنت کہ شررنگی یا کہ زیبائی یا کہ جمالیت انسان ءِ ہما درستیں خاصیتانی یک ہواریں تاثرے کہ دیم ءِ مردم ءَ را دیگ بیت۔ سید ظہور شاہ ہاشمی وتی زبان ءَ گپ جاں ءُ گوشیت کہ تئی شررنگی ءِ گپ ءَ بجناں چی بگوشاں؟ تئی شررنگی ءِ گپ ءَ بجناں چی بگوشاں؟ تو و شررنگی ءِ پیشانی ءِ براہ ئے آنل۔ یقیناً شررنگی رنگانی محتاج نہ انت، بلے مئے چاگرد ءِ تہا ما شررنگی ءَ را گوں لبزاں بندوک کتگ۔ ما شررنگی ءَ را گوں چندیں کلراں ہمگرنچ کتگ۔ وہدے کہ شررنگی بہ بیت یا زیبائی ءُ حسن ءُ جمالیات، آ رنگانی محتاج نہ انت۔ زیبائی رنگانی محتاج بوت نہ کن ءُ ہچ مردم زیبائی ءَ گوں کلراں، گوں رنگاں بندوک کت ہم نہ کن۔ ءُ من چہ کسانی ءَ بگر داں اے عمر ءَ اتکگاں، زیبائی من ءَ وتی نیمگ ءَ سکا کشیت، سکا کینچ کنت ءُ سکا وتی نیمگ ءَ کجیت ءُ بارت انت۔ ہمے رنگ ءَ جتا جتائیں مردمانی وتی لیکہاں، بلے ہواریں رنگ ءَ اگاں ما بچاریں تا زیبائی ءِ ازمی ءُ فنی رنگ ءَ ابید چاگردی بستارے ہم است انت کہ انچو ما گوں شما بیان کت کہ ما چاگردی حوالہ ءَ زیبائی ءَ را گوں چندیں رنگ ءَ، گوں چندیں کلراں بندوک کتگ کہ بندر ءَ ءُ در حقیقت ءَ اے پیم نہ انت۔ آ منی یک نظمے، یک لچہے، آزاد لچہے، ہمے زیبائی ءِ سرحال ءَ من ہم جہد کتگ کہ وتی ہیالاں زیبائی ءِ بابت ءَ شعر ءِ دروشم ءَ دیما بیاراں۔ شما ہم گوش بدارے۔ لچہ ءِ سرحال انت زیبائی ءِ یاتانی پل۔ چنچو زیبا ئے مہر بکشائے۔ چنچو زیبا ئے مہر بکشائے۔ مہر بکشائے، چنچو زیبا ئے۔ چنچو زیبا ئے مہر بکشائے، او مہر بکشائے، چنچو زیبا ئے۔ او تئی زیبناکی کہ زیبداری ءِ محتاج نہ انت۔ تئی زیبداری کہ زیبناکی ءِ محتاج نہ انت۔ زیبناکی تئی زیبداری ءِ توسیپ ءُ سپت۔ او انچو زیبا ئے کہ زیبداری ءِ چہرا نہ جنئے۔ او چنچو زیبا ئے مہر بکشائے۔ او مہر بکشائے، چنچو زیبا ئے۔ تئی زیبداری ءِ توسیپ ءُ سپت گوں من نہ بی۔ تئی زیبداری ءِ توسیپ ءُ سپت گوں من نہ بی۔ تئی زیبائی کہ زیبداری ءِ محتاج نہ ایں۔ کلیں زیبداریاں یکجاہ بکنے تا بلکیں۔ کلیں زیبداریاں یکجاہ بکنے تا بلکیں تئی زیبداری ءِ رنگا بجناں۔ تئی زیبداری کہ چہرانی شبین، تئی زیبداری کہ استین چو درین، تئی زیبداری کہ چہرانی شبین، تئی زیبداری کہ استین چو درین، و تئی زیبداری ءِ توسیپ نہ بی گوں لبزاں۔ تئی زیبداری کہ چہرانی شبین، تئی زیبداری کہ استین چو درین، و تئی زیبداری ءِ توسیپ نہ بی گوں لبزاں۔ تئی زیبائی چنچو زیبائیں۔ تئی زیبائی کہ چہرانی شبین، تئی زیبائی کہ استین و چدرین، و تئی زیبداری ءِ توسیپ نہ بی گوں لبزاں۔ تئی زیبائی چنچو زیبائیں، و شیرکنیں لبز ہجالت پہ تئی توسیپا۔ شیرکنیں لبز ہجالت پہ تئی توسیپا، چونیں شررنگیں ہیالے تئی زیبائی پل۔ شیرکنیں لبز ہجالت پہ تئی توسیپا، چونیں شررنگیں ہیالے تئی زیبائی پل، چنچو تاہیر دلا بکشائی۔ شیرکنیں لبز ہجالت پہ تئی توسیپا، چونیں شررنگیں ہیالے تئی زیبائی پل، چنچو تاہیر دلا بکشائی۔ و تئی زیبائی پل ءِ وشبو وہدے گواتا گوں سپر کنت گڑا۔ تئی زیبائی پل ءِ وشبو وہدے گواتا گوں سپر کنت گڑا، بوئے ماں گیدیا تالان ہمک کنڈ و گورا۔ ہمے زیبائی ءِ شیدا اوں ما۔ ہمے زیبائی ءِ شیدا اوں ما۔ ہمے زیبائی منا سک دوستیں۔ چنچو زیبائے مہر بکشائے، و مہر بکشائے چنچو زیبائے۔ ہمے زیبائی منی ہمراہیں۔ ہمے زیبائی تئی یاتا گیجی۔ ہمے زیبائی منی ہمراہیں، و ہمے زیبائی تئی یاتا گیجی۔ ہمے زیبائی منی رنگائیں۔ ہمے زیبائی منی واہگ و پل۔ ہمے زیبائی زند بکشائی۔ بل اے زیبائی منارا گونیں۔ وتی زیبائی ءِ یاتاں نہ مپل۔ بل اے زیبائی منارا گونیں، وتی زیبائی ءِ یاتاں نہ مپل۔ من و چونا بے ترا تہنا۔ من و چونا بے ترا تہنا ہاں۔ نوں منا گیش مکاں تو تہنا۔ نوں منا گیش مکاں تو تہنا۔ مڑاداریں گوشداروکاں، نوں کائیں شمئے کلہ و پیغامانی نیمگا۔ مارا کلہ و پیغام راہی کتگ مئے دوستیں گوشداروک و بانکیں گوہار، دائمی گوشداروک، بانک شما مسکین ءَ، مئے دائمی گوشداروکے، ہر وہدا مارا یات کاں مہر بکشائی۔ ما بانک ءِ لک لک صد ہزار وار منت واراں کہ دائما گوں ما ہمگرنچیں۔ کلہ و پیغام مارا راہی کنت، زکیں روچے کلہ و پیغامی۔ گوشی مدام وشیانی مہپلی نودانی ساہیلاں بات ئے۔ گوشی مرچی میان استمانی روچ درگتا پوریاگرانی روچ دارگ بوگائیں۔ پوریاگر ہماہاں کہ وہدے روچ ءِ برانز زمین ءِ دلبندا شنگ و تالان بنت، گڑا پوریاگر چہ وابا جہ سرنت و پہ لاپ ءِ شوہازا برے سوبین بنت و برے ہشکیں دستا گوں پرشتگیں دلا وتی گسا رہادگ بنت۔ مرچی کہ آہانی روچ دارگ بوگائیں، ہمک روچ ءِ ڈولا مرچی ہم دگانی سرا چماں شانک بدیئے۔ ہر نیمگا گوں برد، کوڈال، ٹیکم و شیول ءِ ہمراہی ءَ بازیں ایندگہ اوزارانی گونا پوریاگر و مزدور نشتگاں و آہانی چم وداریگاں، آہانی چم راہیگاں کہ کجا یک مردمے بئیت و آہاناں توار پر بجنت و آہاناں پہ وتی ہاترا کاری ببندی۔ آ گوشیت کہ مزنیں مردم، واجکاریں مردم اے سی و کولرانی دیما وپتگ و وشوابی کنگا ہاں، بلے او مرچی موکل انت، بلے پوریاگرانی روچ انت و بزگیں پوریاگر زگریں روچ ء سرا گوں ہیداں ہوژناگاں و وتی کار و روزگار ء گوما انچو دزگٹ و مشکولاں کہ آہاناں اے گپ ء سما ہم نہ انت کہ مرچی سرجمیں دنیا ء مزور و پوریاگرانی میان استمانی روچ برجاہ دارگ بوگا انت، آہانی حقانی گپ کنگ بوگا انت، آہانی حقوقانی پاسداری ء قصہ آرگ بوگا انت۔ آ چرے چیزا بے کمار، آ چرے چیزا بے نیاز و وتی دوزہیں لاپ ء والینگ ء ہاترا ایوکا گوں وتی کارا، ایوکا گوں وتی کسبا، ایوکا گوں وتی مزوریا بند و گلاشاں۔ باز وش، باز زیبا، باز ڈولدار۔ دیمترا آ گوشیت کہ ما مزور ء باید ہمیش انت کہ حقا ادا بکنیں، توری آ لوگ ء کاروار ء بہ بیت یا کارگسی ء کارکنوک بہ بیت یا کہ بان و ماڑی ء بندوک بہ بیت، آئی ء پگار و مزوری پہ وہد دیگ بہ بیت، پرچا کہ ایندگہ مردم واب جناں، بلے پوریاگر و مزدور وتی فکر و ہیالانی تہا گوں وتی کارا بند گلاشاں۔ سلامت بات ئے شما مسکین، مئے بانکیں گوہار دائمی گوشداروک، زند مراداں زند بہاراں بات ئے۔ دگہ یک کلہ و پیغامے اے سنگینیں گوہار اتکا، آ گوشیت کہ زی ما کلہ و پیغام را داتا، بلے وہد سرا سر نبوتا۔ نزاناں شما ہوار کتگ یا نہ، پرچا کہ من چہ ریڈیو ء گوشدارگا پشت کپتگاں، بلے من ہچ دل ترپکا نیاں، پرچا کہ شمئے جہد یوٹیوب چینل ء زندگ بباتاں و من یوٹیوب ء شمئے پروگراماں باری باری ء ہوار باں و گوشداراں۔ آ گوشیت کہ زی ما لالا قدیر واحد ء مراگشاں ہم کلہ و پیغام راہی کتا، بلے لیٹ سر بوتا، بوتکاں ہوار گیجگ نہ بوتا۔ زیکیں تئی کلہ و پیغام ء بالکل مارا لیٹ سر بوتگا، مرچی ما ہوار گیت۔ سلامت بات ئے مئے سنگینیں گوہار۔ شما مسکین تئی مہرانی راہی کنگ پروگرام سبا ء مستاگ ء دوستدارگ و گوشدارگ ء لک لک صد ہزار وار منت واراں۔ امید کشیں کہ ہمے رنگا وتی مہراں گوما ہمگرنچ کنے۔ مارا کلہ و پیغام راہی کاں مئے دوستیں گوشداروک و بانکیں گوہار امبر حسین چہ اوت آباد ء۔ آئی ء یک آزات لچہے راہ داتگ، مارا یک نظمے۔ آئی ء گوشگ انت کہ تو جست کن مہروانا کہ مہر چی ہی۔ تو جست کن مہروانا کہ مہر چی ہی۔ و تو جست کن زندمانا کہ زند چی ہی۔ تو جست کن لنٹانی بچکنداں کہ گلی چی ہی و شادمانی چی ہی۔ تو جست کن ماتے چمے رتکگیں ارساں کہ زی چی بوتگ و ہمے دمان چی ہی۔ تو جست کن آ مردے تراولیں پاداں کہ سپر چی ہی و کاروان چی ہی۔ تو جست کن اچ وتا گسر کپتگیں مردمیا کہ راستی چی ہی و گمان چی ہی۔ تو جست کن گنگیا کہ لبز چی انت و زبان چی ہی۔ باز وش، باز زیبا۔ سلامت باتے سنگینی گوہار۔ دوستیں گوشداروک، ہمبر حسین، تئی مہرانی راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ شات باتے، گل باتے، زندے مراداں، زندے بہاراں باتے۔ مارا کلہ و پیغام راہی کنت مئے دوستیں گوشداروک، گوشی من سمل حنیف شمارا یات کنگا اوں۔ دیوان سک باز زیبائیں، مارا سک باز سرپدی رسیتیں۔ گوشی سلام سر بکاں کلیں گوشداروکاں۔ سلامت باتے سنگینی گوہار سمل حنیف، زیبا باتے، شات باتے، گل باتے، زندے مراداں زندے بہاراں باتے۔ شاری بلوچ تربتی کلہ و پیغام راہی کاں۔ گوشی اکبر میاں دائم شات و شاتکام باتے، ما اے وہدا نشتگیں اے ترا دلگوشیں۔ شاری بلوچ تربتی تو ہم شات و شاتکام باتے، گل باتے، زندے مراداں باتے، زندے بہاراں باتے۔ عیسیٰ مراد چہ شم اورماڑہ مئے دائمی گوشداروکے مارا کلہ و پیغام راہی کاں۔ عیسیٰ مراد، تئی لک لک منت واراں کہ تو مارا یات کتگ، پروگرام سبا ء مستاگا دلگوشے۔ شات باتے، گل باتے، زندے مراداں باتے، زندے بہاراں باتے۔ مارا کلہ و پیغام راہی کنت، گوشیت کہ من سمیرا کلانچی، سلام منی پلیں برات اکبر میاں، چونے تو؟ پروگرام لاجوابیں، سلام برسی منی دوستیں دزگوہار سمیہ پلا، ایس ڈی بلوچا، مہرل جانا و ایندگہ کلیں گوشداروکاں۔ سلامت باتے سمیرا کلانچی، تئی مہرانی راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں و امید کشیں ہمے رنگا وتی مہراں گوما ہمگرنچ کنے۔ میران ارمان اینڈ یاسین وپا چہ شادی کورا مارا گوشدارگاں۔ آ گوشیت کہ تی پروگرام لاجوابیں، ما اے وہدا نشتگیں تی پروگرام ءَ گوشدارگا ایں۔ سلام سر بکاں کلیں گوشداروکاں۔ میران ارمان و یاسین وپا شمئے مہرانی راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ امیت کشیں ہمے رنگا وتی مہراں گوما ہمگرنچ کنے، وتی مہراں گوما بندوک کنے۔ مارا کلوہ و پیغام راہی کنت نازش بلوچ، گوشی اے دنیا ءِ تہا ہر چیز مٹ و بدل بیت و ہچ چیز یک وڑا وتارا برجا داشت نہ کن و مارا یک پیم اوشتگی ہم نہ انت۔ ما وہدے دیمروی کتگیں وہدے ہمراہی ءَ مارا ہم دیما روگی انت۔ گوشی کہ ما دنیا ءِ وڑا برواں، گڑا ما سوبمندی ءِ منزلاں سر بوت کنیں۔ زند ءَ گوشی ہر وڑیں جنجال کاہاں، زندگی ءِ تہا ہر وڑیں مشکل و جیڑہ ودی باں، بلے مردم ءَ را دلپروش بوگی نہ انت۔ دائما شپ نہ بی و دومی مردم ءِ ایش انت کہ ما وتی فکر ءَ را، وتی سوچ کنگ ءِ انداز ءَ را برز و بلند بکنیں، گڑا سوبمندی ءَ ما گامزن بیں، سوبمندی ءِ منزل ءَ رسین و سر بیں۔ آ گوشی انسان کتاباں گوں ہمگرنچ بہ بی، گڑا زند وت بدل بی۔ باز وش، باز زیبا۔ بالکل کتاب انسان ءَ را رژن بخشاں و رژن انسان ءَ را زند ءِ اصلیں راہ و مجگ و مانہا پیش داری۔ آ دگہ یک میسجے زکیں کہ لیبر ڈے ءِ بابت ءَ، آ گوشی پوریاگر میان استمانی روچ برجا دارگ بیت۔ ہر سال اولی مئی ءَ پوریاگرانی سرا سک باز ظلم و زیادتی کنگ بوتہ۔ شکاگو ءِ شہر امریکہ ءَ اولی مئی ءَ کہ آہاں روانک کشت و 3 مئی ءَ آہانی سرا تیرگواری کنگ بوت و 4 مئی ءَ وہدے کہ 3 مئی ءِ شہیدانی ہاترا روانک کشگ بوت و توار ءَ را برز کنگ بوت، گڑا گیشیں پوریاگر و مزدور جنگ و ٹپی و شہید کنگ بوتاں کہ اے روچ مئی ءِ ماہ پہ پوریاگراں یک اہمیں و تاریخ ءِ تہا یک بے ہیال نہ بوؤکیں ماہے۔ پمے ہاترا ہر سال ءَ اولی مئی ءَ پوریاگرانی روچ ءِ درگت ءَ سرجمیں دنیا ءَ برجاہ دارگ بیت۔ آ گوشیت نیکراہی ءِ حساب ءَ اگاں ما بچاریں گڑا حق ہمیش انت کہ پوریاگر و مزور ءِ حق کہ ہستیں آئی ءِ ایدانی ہشک بوگ ءَ پیشتر آئی ءَ را ادا بکن۔ سلامت بات ئے سنگینی گوہار۔ زیبائیں لبزانی نبشتہ کنگ، پروگرام سبا ءِ مستاگ دوستدارگ ءِ گوشدارگ ءِ تئی لک لک صد ہزار وار منت واراں۔ امیت کشی ہمے رنگا وتی مہراں گوں ما ہمگرنچ کنے۔ مارا کلوہ پیغام راہی کن شم اورماڑا عیسیٰ مراد۔ عیسیٰ مراد گوشیت کہ پروگرام ءَ گوشدارگا، عیسیٰ مراد ءِ لک لک صد ہزار وار منت واراں۔ کلوہ و پیغام ہمے رنگا مارا یات کن۔ آ گوشیت کہ منی لاڈکیں برات اکبر میاں دائم شات بات ئے۔ یار گل دشتی، پروگرام سک باز زیبا، سک باز ڈولداریں۔ ما گوشدارگا ایں، تو دائم شات بات ئے، دائم سلامت بات ئے۔ یار گل دشتی کلوہ و پیغام راہی داں۔ آ گوشی کہ سلام بدے کلیں گوشداروکاں، شما ہم سلامت بات ئے سنگینی گوہاراں، شات بات ئے، گل بات ئے، زیبا بات ئے، زند ءِ مراداں بات ئے، زند ءِ بہاراں بات ئے۔ یکے میسج ءَ وانیں، پدا سوتے ءِ نیمگ ءَ جنزان بیں۔ چہ کولوائی بازار آپسر ءَ مارا کلوہ و پیغام راہی کن ایوب شکیل اوشاپی، یوسف شکیل اوشاپی گوشت کہ پروگرام سبا ءِ مستاگ سک باز ڈولداریں۔ ما اے وہدا نشتگیں گوشدارگا ایں، شمئے گپ و رپاں پروگرام زیبا کتہ۔ پوریاگرانی میان استمانی روچ ہر سال اولی مئی ءَ برجاہ دارگ بی۔ شما سلامت بات ئے، شما ہم سلامت بات ئے، گل بات ئے، شات بات ئے، زند ءِ مراداں بات ئے، زند ءِ بہاراں بات ئے۔ مڑاداریں گوشداروکاں، روے یک وشی سوتی ءِ چندی کڑی گوشداریں، پدا شمئے پشت کپتگیں میسجاں گوں گشادی ءَ ہوار گیجگ ءِ جہد ءَ کنیں۔ مرچی سر گپتا راز آسکاریا، دل کہ مرچی سر گپتا راز آسکاریا، من زبان باہوٹا جند نابکاریا، من زبان باہوٹا جند نابکاریا، دل کہ مرچی سر گپتا راز آسکاریا، دل کہ مرچی سر گپتا راز آسکاریا، من زبان باہوٹا جند نابکاریا، من زبان باہوٹا جند نابکاریا، دل کہ مرچی سر گپتا۔ یک رندے پدا کائیں شمئے کلوہ و پیغامانی نیمگا۔ مارا کلوہ و پیغام راہی کتا پروگرام سبا ءِ مستاگ ءِ ہاترا۔ آ گوشیت کہ من سوڑ نعیم شمارا یات کنگا اوں چہ زامران نلوچا۔ سلام بدے سجہیں گوشداروکاں۔ پروگرام سبا ءِ مستاگا ما ہر وہدا نشتگیں گوشداریں۔ پروگرام سبا ءِ مستاگ وتی مٹ وتیں و ما ہر وہدا اے پروگرام ءَ گوں دل ءِ جہلانکی ءَ گوشداریں۔ سلامت بات ئے دوستیں گوشداروک سوڑ نعیم چہ زامران نلوچ ءَ شمئے مہرانی راہی کنگ پروگرام سبا ءِ مستاگ ءَ دوستدارگ و گوشدارگ ءِ لک لک صد ہزار وار منت واراں۔ امیت کشیں ہمے رنگا وتی مہراں گوں ما برجاہ دارے، شات باتے، گل باتے، زند مراداں، زند ءِ بہاراں باتے۔ مارا کلوہ پیغام راہی داں جی گل کلانچی گوشی، سہب ءِ پرمہریں سلام لالا اکبر، روچ تئی وش بات، مدام شات و گل باتے، ہچ وڑیں درد و تکلیف مگنداتے، مدام وشیانی نود تئی سرا ساہیل و ساچان باتاں۔ آ گوشی، ہر وہدا مدام تئی گلاب ءِ لنٹانی سرا بچکندگ تالان باتاں۔ آ گوشی، مراگش سک سک باز وشیں، ما ہر وہدا تئی شوقیں آوازا گوشدارگا ایں، اگاں وہد برسیت گڑا عنایت گل خارانی ءِ توارا سوتے الما شنگ بکا۔ سلامت باتے مئے دوستیں گوشداروک، سنگینی گوہار، جی گل دشتی، شات باتے، گل باتے، زند مراداں، زند بہاراں باتے، زیبا باتے۔ ما جہد کنیں کہ وہد موہ بداں۔ گڑا الما شمئے اے پرماشاں الما شمئے گوشانی ندر کنگ ءِ جہدا کنیں۔ مارا کلوہ پیغام راہی کاں گوشیت کہ من آفرین سری کلگی شمارا یات کنگا اوں۔ سلامت باتے، جوڑ و وش باتے۔ اے دائما مراگش سک باز زیبائیں۔ سلام سر بکاں اوران گلا، مہر جان بچکندا، سلامت باتے۔ شما ہم سلامت باتے، آفرین دوستیں گوشداروک۔ شات باتے، گل باتے، زند مراداں، زند بہاراں باتے۔ مارا کلوہ پیغام راہی کاں مئے دوستیں گوشداروک عابدہ بلوچ چہ اوتابادا گوشی، سلام لالا اکبر میاں، دائم سلامت باتے، گل باتے، شات باتے۔ ما نشتگاں تئی دیوانا دلگوشاں، مراگش سک باز زیبا و ڈولداریں۔ سلام سر بکاں کلیں گوشداروکاں۔ سنگینی گوہار عابدہ بلوچ چہ اوتابادا تئی مہرانی راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ امیت کشی ہمے رنگا وتی مہراں گوں ما ہمگرنچ کنے، وتی مہراں گوں ما بندوک کنے۔ مارا کلوہ پیغام راہی کاں گوشی، سلام، من گراناز شمارا یات کنگا اوں چہ پلیں کلانچا۔ گراناز گوشی کہ اے وہدا ما نشتگاں تئی ترا گوشدارگاں، ما تئی سک باز انتظار کتا، ودار کتا کہ تو کدی کائے اے پروگرام کنے۔ سنگینی گوہار گراناز بلوچ شمئے مہرانی راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں کہ شما مارا مہر بخشائے، مارا دوست دارے، مارا گوشدارے۔ گوشیت کہ مئے یک لوٹے الما سرجمیں بکاں۔ گوشیت کہ گشندہ ءِ نام نبشتہ نہ ایں، نزاناں کئی آوازے۔ پدا تئی میسج ءَ شری ءِ سرا چاراں۔ سلامت باتے سنگینی گوہار گراناز بلوچ، مہرانی راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ امیت کشی ہمے رنگا وتی مہراں گوں ما ہمگرنچ کنے و ہمے رنگا میسج ءِ رنگا وتی ہمگرنچی ءَ برجاہ دارے۔ شات باتے، گل باتے، زند ءِ مراداں باتے، زند ءِ بہاراں باتے۔ مارا کلوہ پیغام راہی کاں انور بلوچ ایرونکی۔ انور بلوچ ایرونکی اولی مئی ءِ بابت ءَ گپ و تران نبشت کنت کہ گوشی ہر سال اولی مئی ءَ مزدورانی میان استمانی روچ برجاہ دارگ بیت، بلے مزدور پوریاگرانی دردار ءَ ہچ چشیں مردمے در نئیت کہ آنی اے دردار ءَ بماریت۔ باز زیبائیں ہبرے کہ روچ ءِ دارگ ایوکا بس نہ انت، بلکیں اے مزدور و پوریاگرانی دردانی مارگ ہم المیں۔ سلامت باتے انور بلوچ ایرونکی، پرمہریں زیبائیں لبزانی نبشتہ کنگ، راہی کنگ، پروگرام سبا ءِ مستاگ دوستدارگ و گوشدارگ ءِ لک لک منت۔ راشد گلزار گوشیت کہ اکبر جان جوڑ وش سلامت باتے۔ اولی مئی ہما روچ زانگ بیت کہ آ مزدور پوریاگرانی روچ انت و اے روچا آ ہمک مردم برجاہ داری داکہ آ پوریاگر و مزدورانی حق و حقوقاں ادا کت بکاں۔ و دیمترا گوشیت کہ انجینئر الیاس بلوچ ءِ ہر وہدہ کہ ڈیوٹی بی، پروگرام سک باز صاف بی، زیبا بی۔ و الم انت کہ ما پوریاگر و مزدورانی حقا ادا بکنیں۔ سلامت باتے راشد گلزار، تئی مہرانی راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ ہمے رنگا نثار میجر جتوئی چہ جت بلنگورا مئے دوستیں گوشداروکیں کلوہ و پیغام مارا راہی کاں۔ نثار میجر جتوئی ءِ لک لک صد ہزار وار منت واراں و ہمے رنگا صبا گل مارا یات کتگ، صبا گل ءِ مہرانی راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ ہمے رنگا زہرا بلوچ مئے مارا یات کاں، ہر وہد ءَ چہ کلانچ ءَ آئی ءِ مہرانی راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ شات باتے زہرا بلوچ سنگینی گوہار، زند ءِ مراداں، زند ءِ بہاراں باتے۔ مڑاداریں گوشداروکاں، پروگرام سبا ءِ مستاگ وتی گڈ سرا سر بوگ ءَ انت۔ منا بدیے موہ چہ بانداتگیں پروگرام سبا ءِ مستاگ ءَ، بلے ہچ جاگہ مروئے۔ پروگرام سبا ءِ مستاگ کہ ہلاس بی، پروگرام سبا ءِ مستاگ ءِ ہلاسی ءَ پد ٹک 9 بج و 5 منٹ ءَ پروگرام کلکشان ءِ گونا پدا شمئے ہزمت ءَ ساڑی باں، حاضر باں۔ تنا وہدا لوٹاں شما مو دیوان ءِ گڈسرا اے وشیں سوت ءِ چندی کڑی گوش بدارے۔ وتی باز ہیال ءَ بدارے، شات باتے، گل باتے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں باتے۔